آسمان جي طرف. اتان کان ڳالهه اچي هيستائين پهتي. هن دنيا جي تخت تي الله جو ديدار ممڪن آهي يا ها ڪيو يا نه ڪيو؟ ممڪن آهي. ممڪن آهي. الله جو ديدار ممڪن آهي. الله. ٻڌو. معراج ڇا آهي؟ معراج، مصطفيٰ ڪريم فرمايو نه. بيشڪ. معراج يعني خدا جي ديدار کي معراج چئبو آهي. بيشڪ. جڏهن نقطو ڳالهه سمجهندو ته آرام سان توهان کي ڳالهه سمجهه ۾ اچي ويندي. معراج ڇا کي چئبو آهي؟ الله جي ديدار کي معراج چئبو آهي. جيڪو حضرت آدم عليه السلام کان وٺي حضرت عيسيٰ عليه السلام تائين ڪنهن به نبيء ائين باضابطه طريقي سان جيئن مصطفيٰ فرمايو ائين ڪنهن به نبيء معراج نه ڪيو. معراج ڇا کي چئبو آهي؟ خدا جي ديدار کي. سڀ ڳالهائيندؤ ته ڳالهه آساني سان ٿيندي. خدا جي ديدار کي معراج چئبو آهي. بيشڪ. سبق پڪو ٿي ويو؟ جي سر. هاڻي رب ڪريم ڇا فرمايو؟ هي. مصطفيٰ ڪريم تون مون وٽ آيو آهين؟ ها. مون وٽ جڏهن آيو آهين ته ڀلا مان توکي تحفو به ڏيان ٿو نه جهڙي پار ۾ آيو آهين. الله سائين سڀني کي حاضري فرمائي مديني جي نصيب. ماڻهو جيڪو ايندو آهي ته وڏو ڪتل کڻي ايندو آهي، مصلو کڻي ايندو آهي، تسبيح کڻي ايندو آهي، ٽوپي کڻي ايندو آهي، عطر کڻي ايندو آهي، ڀلي پار جو تحفو آهي. مصطفيٰ ڪريم جو رب ڪريم وٽ پهتا، ديدار ڪيائون، رب ڪريم فرمايو ته مان به توکي تحفو ٿو ڏيان، ڪهڙو؟ الصلوة معراج المؤمنين، نماز مؤمنن جو معراج آهي. بيشڪ. سبق پهريون، سبق پهريون معراج ڇا کي چئبو آهي؟ خدا جي ديدار کي چئبو آهي. ۽ نماز ڇا آهي؟ مؤمن جو معراج آهي. منهنجا مرشد فرمائن ٿا ته جيڪي چون ٿا خدا جو.